بابا هي پريس ڪانفرنس ويهين مئي تي جيڪو پر امن احتجاج هو ان جي لاء اسان هي پريس ڪانفرنس رکي آ ۽ ان جي لاء اسان لغاري برادري سڀئي ٽوٽل متفق ٿي هڪڙي پريس ڪانفرنس ڪيون ٿا ان سان گڏ جيڪي شهيد ٿي ويا آهن ان جو ڀاء آهي عرفان لغاري ان جو ڀاء عرفان لغاري جو ڀاء آهي درشن لغاري ۽ ٻيو زاهد لغاري جو ڀاء آهي منظور لغاري اهي ٻئي سڀئي گڏجي جيڪي انهن جا آهن ۽ برادري جا ٻيا موضوع آهن اهي ئي پريس ڪانفرنس ڪيون ٿا. پريس ڪانفرنس ۾ اسان اهو چئون ٿا سڀ لغاري برادري وارا اسان اهو واضح ڪرڻ چاهيون ٿا ته گذريل جنرل اليڪشن ۾ سڀني ڳوٺ وارن گڏجي رئيس خان محمد ڏاهري جي معرفت ضياء حسين لنجار کي ووٽ ڏئي ڪامياب ڪرايو هو. گذريل چاليهن سالن کان رئيس خان محمد ڏاهري سان وابسته آهيون. اسان اهو واضح ڪرڻ چاهيون ٿا ته ڪنهن به پابندي مڙهيل تنظيم سان اسان جو ڪو به تعلقات ناهي ۽ نه واسطو آهي نه ئي ڪنهن جا ايجنٽ آهيون اسان جو ڪو به ڪرمنل رڪارڊ نه آهي نه ئي ڳوٺ جا ڳوٺ جا نوجوان ڪارپورٽ فارمنگ ڪينالن جي خلاف احتجاج ڪرڻ ويا هئا ته پوليس انهن تي سڌي فيرنگ ڪئي ڇڪتاڻ وڌي وئي آهستي آهستي ڪجهه پرائيويٽ ماڻهو ڇڪتاڻ ۾ شامل ٿي ويا جنهن جي نتيجي ۾ ٻه نوجوان لغارين جا شهيد ٿيا ۽ ڪافي زخمي ٿيا ۽ لنجار هائوس کي باهه پڻ ان دوران لڳي. ويهين مئي تي پيش آيل واقعي جي اسان سڄي لغاري برادري مذمت ڪيون ٿا. اها اپيل ڪيون ٿا ته سڄي معاملي جي هڪڙي جڊيشنلي ڪاميٽي جوڙي وڃي ۽ شاف شفاف جاچ ڪرائي وڃي. ۽ اسان سڀئي لغاري برادري پيپلز پارٽي جا ووٽر آهيون مان district council member Bashir Ahmed لغاري هتان لغارين جي ووٽ تي نمائندو ٿيو آهيان واضح ڪرڻ ٿا چاهيون هتي ڪو به اهڙو دهشتگرد ناهي پيپلز پارٽي جا ماڻهو آهن پيپلز پارٽي جا ووٽر آهن ۽ هن جي جاچ ڪرائڻ لاء اسان اپيل ڪيون ٿا ضياء حسين لنجار صاحب کي ۽ سردار خان محمد ڏاهري کي ته هن جي جاچ ڪئي وڃي هنن سان به انصاف ٿئي ٻه نوجوان شهيد ٿيا آهن هنن سان به انصاف ٿئي ۽ جيڪو لنجارا هائوس کي باهه لڳي آهي ان جي به انڪوائري ڪرائي وڃي اسان هن تي پر امن آهيون. هتي ڪو به اهڙو ماڻهو ناهي جسمم ۾ نه وري ڪنهن پارٽي ۾ آهي هتي نوجوان آهن ۽ هتي تمام هڪڙا مزور طبقي جا ماڻهو آهن درياء سان پيار ڪندا آهن سنڌ سان پيار ڪندا آهن ۽ پنهنجي قومي ٻولي سان پيار ڪندا آهن اهو ئي مسئلو آهي ٻيو ڪو به اهڙو دهشتگرد سان يا ڪنهن به تنظيم سان تعلق ناهي. دادا منهنجو نالو منظور علي آهي زاهد منهنجو ننڍو ڀاء آهي جيڪو اسان هينئر بشير احمد صاحب جيڪو به بيان ڏنو آهي اسان ان تي متفق آهيون ۽ اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا جيڪو اسان کي چون ٿا ته توهان دهشت گرد آهيو هيئن آهيو اسان ڪجهه به ڪونه آهيون اسان هڪڙا پرامن ۽ احتجاج جي لاء جيڪي ڇوڪرا ويا آهن انهن اهو جيڪو به ڪجهه ڪيو اهو پرامن هيو. منهنجو نالو درشن آهي مان عرفان شهيد جو ڀاء آهيان وڏو اسان سان انصاف ڪيو وڃي ڪو به هتي دهشت گردي نه آهي ڪا به تنظيم اهڙي سان اسان جو ڪو به مطالبو يا نه آهي اسان جو ڪو به واسطو نه آهي ڪنهن سان به هي اسان جو چيئرمين صاحب آهي هن جيڪو بيان ڪيو اهو واضح صحيح آهي.